برادران و خواهران عزیز، سوالی که در پیش من است، برادران میپرسند که همین مرغای، گاوای، گوسفندای وقتی در ملک‌های مثال روسیه ده یا امروز شکر الله در تمام دنیا تاجیک هست، مقصد در اونجا ما با همین گوشت ها چی معامله کنیم؟ بخوریم نخوریم چیکار کنیم؟ برادران عزیز، اگر چند در این مسئله ها حتی آیات های قرآن و طعام الذین اوتوا الکتاب حل لکم است و طعامکم حل لهم، اگر در سوره مائده اگر نگاه کنین طعام اهل کتاب الله مهربان برای ما حلال گفتند و اگر چنده که در این باب مقصد بسیار علمای هستند که با استعمال این ما و شما را که از اهل کتابند یعنی خوردنش جایز میگن، از آن جمله منم در ابتدا میگفتم که از روی همین آیت قرآن، از روی همون قول علما، یعنی از پیش خدمت چیزی گفتگی نیستم، هر چیزی گفتم، مقصد ادرسش گفتم، کتابش گفتم. ولی برادران عزیز و گرامی، مقصد یک چیز دیگری که من میخوام در اینجا برای شما علاوه کنم این است که اهل کتاب حقیقتاً او اهل کتابی که مقصد در قرآن هست که با اونا اشاره شده است، از اهل کتاب امروزه فرق هم دارد، فرق هم دارد و کشتن او اهل کتاب ای کشتن اینهایی که امروز در این ملک ها هست فرق دارد. اگر اون وقتا به مثال قوه برق نکشتن، یکی امروز به سببی که قدر پیشرفت و طلبات زیاد شده است همه این مال ها با قوه برق کشته می شوند. اینجا دیگه نازکی دارد که وقتی همین قوه برق میزنش تا راستی همون تیزی که باید گردن او را بگیرد تا همونجا را این مرده میه یا زنده میه. برای همین من برادران و خواهرای عزیز یک چی گفتنی هم که احتیاط خیلی مهمه. احتیاط که مهم است یکم. دویمش که امروز دیگر ضرورتی به همین سوال هم به فکر نمانده. برای من در چندین شهرهای روسیه سفرهایی که داشتم، در اکثری از همون برادرایی که ما را دعوت کردن همش قصاب بودن. ببین چقدر قصابهای زیاد داریم، چقدر برادرایی داریم که مال پرورن، خداشون همونجا دکانهایی که حتی آشکارا بالا اکای دکانهاشون در مقصد حلال نویساندگیه، حتی شما ادرساشون هم میدونید که در کجا همین گوشت ها را میفروشند. برای همین دیگر ضرورتی به گوشت های مگزین های روسیه نمانده شما. برای همین شما حتما حرکت کنید، اگه گوشت چیزی نیست که هر روز بخرید. شما در یک هفته مقصد یک بار یا در 10 روز یک بار شما گوشت خری میرید. برای همین این مسئله را مقصد بهترش همین است که از همون مردمای خودمان، از همونایی که گارانتی مثال حلال دارن، از همونا گرفته اگر بخرین بهتر میشد برادر عزیز. خواه تاجیک باشد، خواه ازبک باشد، خواه مثال بگیم اگون همون ملت هایی که در همونجا تتر هست، کمی که باشد وقتی برای شما گارانتی میتن، وقتی که دکانش حلال نویساندگی است، دیگر مقصد جایی با این مگزین ها و بسیاری جاها میگن در همون جایی که گوشتشون میده میکنن، هم گوشت خوک میده میشود هم گوشت گاو میده میشود. برای همین بسیار احتیاطون مهمه برادر عزیز. سوال دیگر کردن، گفتن خب یک بچه با یک دختر میگردند
никоҳ надоранд, лекин ҳамхоба шиданд. аллакай дар батни духтар фарзанд ба вуҷуд омадааст. мумкин 1 моҳа, мумкин 2 моҳа, мумкин 3 моҳа. дар ҳамин давом аку мехоҳанд ки никоҳ кунанд, аку зиндагишона ҳалол кунанд. ай фарзанде ки мақсад дар ҳолати беникоҳӣ дар ин хоҳар пайдо шудааст, оё ҳамира рафта мегӯяд ман аборт кунам ё накунам? зеро ки модоме ки мақсад ин пайдо шудани ин аз роҳи зино ки буд, ин фарзанд фарзанди ҳаромӣ ном бурда мешавад. чӣ кор кунем? дар ин ҳолат хоҳарои азиз, шумо ҳеҷ вақт фарзандора аборт накунед. аввалан шумо як бор духтуроро пурсед, зеро ки фарзанди аввале ки шумо ба дунё меоред, вақте шумо ин корро мекунед, ҳатман ба саломатитон зиён мерасонед. аввалан ман аллоро дуогӯ ҳастам ки худои меҳрубон ҳеҷ вақт шумо то замони никоҳ накунед, даст ба зино назанед, зиндагитона бо ҳаром шурӯъ накунед. лекин модоме ки ин корро карден, дигар абортш накунед. ӯ аз ҳамон мардакай, ӯ фарзанди ҳамуай. фақат инҷа бадбахтии худут қатъи ҳамон мардак ине ки ҳамин фарзанда доғдор кардед, яъне ҳамчун валади зино ном мебаранд, фарзанде ки ай зино ба дунё омадааст. лекин ҳукми фарзандира дорад, шумо ҳукми падару модарирам доред. агар пага шумо ҳам ки мурденам, ин фарзанд агарчанде ки ай роҳи зино ҳам ки ба дунё ома бошад, ҳаққи мерос бурдан дорад, яъне дар моли шумо шарикай, мисли ҳамаин фарзандоай. чӣ ки ин фарзандои ҳалолӣ ба дунё меянд, ҳамаон фарзандай. ин фарзанд ку ягон айб надорад, зеро сабаби ин шумоҳо шудед, сабаби бадномиш. барои ҳамин шумо инра ҳаққи аборт кардан надоред, гунаҳгор мешем барои ин кортон. вале барои ин кора кардан тавба кунед, худои меҳрубон мебахшатон. тавба кунед ки мо аз нофаҳмӣ, аз мисол бепарвоӣ, аз ғафлат ҳамин кора кардем. худоё мақсад шумии ҳамин кора, маъсияти ҳамин маъсияти кардаи моро аллои меҳрубон бубахш, худо мебахшатон. лекин ин кора накунед ки рафта мақсад ин фарзанда нобуд кардан, саломатиҳотона мақсад аз байн бурдан, ин қаҳри илоҳӣ мешавад. ин кора накунед, тавба кунед, бигзор фарзанд ба дунё биёяд, номуш монед, ақиқаш кунед, ҳамон фарзанди шумоҳай. ин ягон мегӯм ку фақат як доғ дорад ки ай ҳарди шумо ин доғ пайдо шудааст, фақат фарзанде ки мақсад аз роҳи зино ба дунё омад. лекин ҳукми фарзандӣ дорад, шумо падару модараш ҳастед, иам ҳақ дорад ки шуморо ҳурмат кунад, иам ба гардани шумо ҳақ дорад ки дар гардани шумо чӣ ҳаққҳое дорад ки бояд номи хубаш монед, ақиқаш кунед, мисол аз илми худо огоҳш кунед, нафақаша барасонед, тарбияш кунед. ҳамаи ино ба гардани шумо ҳам ҳаст. саволи дигаре ки дар ин ҷо омадааст, мегӯяд ки ҳоҷи бобо чӣ кор кунем ки дар чеҳраҳомон нур пайдо шавад. ҳоле сураи фатҳа бинен, ояти 29. аллоҳ мегӯяд ки симоҳум фи вуҷӯҳиҳим мин атари суҷуд. аллоҳи меҳрубон мегӯяд агар шумо хоҳед ки дар чеҳраҳотон нур пайдо шавад, саҷдаро бисёр кунед. бародароу хоҳарои азиз, саҷдаро бисёр кунед. шумо аз ҳалолҳои гуфтагӣ истеъмол кунед, аз ҳаромҳо худтона нигаҳ бидоред, на бихӯред, на бипӯшед, на нигаҳ кунед. қуръон бисёр бихон. касе шаб намози таҳаҷҷуд мехонад, ҳадиси пайғамбар аст ки худои меҳрубон асари ҳамун, бибин асари ҳамун гӯем намози таҳаҷҷуда дар чеҳраат мегзорад.
یعنی آدم تهجد خانه ای چهرهش میشناسن که همین آدم شب زنده داره. ولی این نور در چهره مردها هم هست، در چهره زنها هم هست که اگر 1000 خط خال کنی، 1000 کرم ای دوبای میاری، ای پاکستان میاری، ای قبرستان میاری، هیچ وقت او با اون نوری که از قرآن میگیری، از آب طهارت میگیری، او را تو با این کرم، او را تو با این مقصد پودره و او را یا با یگان نمودهای صدها استاد در بالای اگر چهرت کار کنند این نور را تو پیدا کنه میتونی. برای همین چهره هایی که وقتی میبینه نورانی هستند، شما دانیم برادر از که خداوند در سوره فتح آیت 29 میگه که اینا از حساب سجده کردنن. یعنی وقتی سجده میکنی الله مهربانه، وقتی میگوی سبحان ربی الاعلا، سبحان ربی العظیم، ببین وقتی تو الله را تسبیح میگوی، ذکر میکنی، وقتی در تسبیح در دستت شب مردم خوابه تو لا اله الا الله، لا اله الا الله، بین استغفر الله، استغفر الله، همه اینها الحمدلله رب العالمین، خدای مهربان در چهره تو انمون نور میگذاره. برای همین هر کسی که اگر خواهشش همینه که مقصد خداوند در چهره ما همین نور را بیاره، خواه خواهرها و خواه مقصد برادرها، شما نمازهای شب بخونین، قرآن بسیار بخونین، ذکر کنین، انشاءالله از خدا امیده که همین نور در چهره هاتون پیدا میشه. سوال دیگری که آمده است گفته است اگر در خوراک کلتا کلاسک زنند، یعنی در ظرفی که خوراک خوردیم کلاسک میزنند یا از او در کلانترش کلتا کلاسکش میگن، خب وقتی که زد ما خوراکش هم میپرتویم برادر عزیز، ظرفش هم میشویم، از هر مقصد خوراک میگیریم و استعمال میکنیم. بابای حاجی در خوجند بسیاری ها بعد فوت نزدیکانشان تا 40 روز شم در میگیرانند. آیا این درسته؟ یعنی برادرای خوجندی ما، من در چندین مصیبتاشون اشتراک کردم، من اکو شمش ندیدم، لیکن همون جامعه های سیاهی بسته، میانا بسته، در دست ها همون تیاقی که میگیرن، چوبی که میگیرن، اینها برادرای عزیز خلافی مصیبتی که مثال به سر مسلمان میاد، این عملها خلافن. یعنی دامله هایی که در خوجند هستند وقتی که همین حالت دیدن باید در همون نزدشان، پیامبر چی گفت؟ هرگاهی که شما کاری را دیدین که خلاف شرعی باید که حتما بگینشان. اگر می ترسی و نمیگوی این نشانه ضعف ایمان تای. برای همین اونها را بگو که شما چی جامعه سیاه پوشیدید، یا چرا مقصد در دستاتون تیاب گرفتین، یا چرا خطان مصیبت زدن نشان میتین. همون عزرائیل که آمد جانی آتت گرفت، آچت گرفت، همو به حال شما میخنده، میگد مقصد یا نمیدانند که با پگاه برای گرفتن جان مادرش میام، برای جان فرزندش میام. یعنی تو خدا مصیبت زدن نشان میتی، فکر میکنی دیگه که مصیبت نمیاد. برعکس همون جامعه سیاهی که تو پوشیدی یا همون شمعی که تو گریان میکنی، ای از اون مصیبتی که پدرت مرد و مادرت مرد از ای در ای بدتره. زیرا که در ای تو برادری از هر یک ساعتی که او شمع میسوزه، در هر یک ساعتش تو در پیش الله مهربان میسوزی. این شمع ماندنش چیه؟ یا از ما نیست، مقصد از دین ما نیست. اگر دین دیگر دین باشد، مقصد من به تو این مراجعت نکردیستم، لیکن وقتی اگر بگوی مسلمانم، تو نه حق شمع ماندن داری، نه لباس سیاه پوشیدن داری، نه موی سر کندن داری، نه به زبانت هر حرفی بیهوده گفتن داری. این شریعت، این دین این کارها را برای شما اجازت نمیده. برای همین علاوه برادرای خوجندی ما
همین مسئله را دانید که شما در سیاه پوشیدن یا خود مصیبت نشان دادن تو قهر خدا را بر بالای خودت میاری. اگر ملاهاتونم نگتانم اینا من به شما گفته استم. شما همین سخنی مرا از ملاهاتون پرسید. شاید اونها شما را حرمت کنن یا شاید از شما احتیاط کنن یا شاید همین سخن حق گفته تا نتانن. لیکن وقتی که حق گفته شید شما باید خفه نشید. شما نگید که این کار پیشینی های ما است. پیشینی های شما کارای میکردن خدا پرده کنازی اگر تو بکنی ای دین بیگانه میشه. برای همین پیشینه برای ما دلیل نیست. قرآن میگه و ما اتاکم الرسول فخذوه و ما نهاکم عنه فانتهوا. چیزی را که پیامبر آورد بگیرید، از چیز پیامبر منع کرد از او دور باشید. برای همین برادرها و خواهرای عزیز این کارها را نکنید. در مصیبت این لله و این الیه راجعون، من از خدا هستم و به سوی خدا بازگشت دارم. این بهترین این آیتی هست که ما باید این را بگیم.